تو دومره ډېر ښایسته یې چې جهان پتا ښایسته دی طالب غیرتی پختونستان پتا ښایسته دی یو ګلې مسته مسته خوشبویي لري د مینې یو ګلې مسته مسته خوشبویي لري د مینې زما د زړه دا مړاوې ګلستان پتا ښایسته دی او لیلا د ښکلي دین ده ته مجنون مجاهده د ګران وطن هر یو غر او بیابان پتا ښایسته دی او سنگر د ښکاري ای زلمیه ټوپک او کمر بند دی سنگر پتا سنگار دے او د جنگ میدان پتا ښایسته دی جنت تخکاری سترګو کې یو غر د امیدو یې زما د زړه ارزو زما ارمان پتا ښایسته دی الله دومره ښایست درته درکړی دی طالبه الله دومره ښایست درته درکړی دی طالبه که هر څومره بدرنګې خو زندان پتا ښایسته دی طالبه دا ګورې زما کوم خپل خصوصیت نه دی زما هر یو غزل زما داستان پتا ښایسته دی بلا تاخیر دعوت وکړو وکیل صحابه حضرت مولانا مفتی نجیب الله فاروقی صاحب چراشی او تاسو ته د خپل زمین و خیالات اظهار وکړي حضرت مولانا مفتی نجیب الله فاروقی حضرت مولانا نجیب الله فاروقی شان صحابہ عظمت صحابہ تاجدار ختم نبوت شیخ کو ختم کر دیکھیں ختم شیخ خدا نمک کر بس आवाज उचत सा الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد خاتم النبيين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال رسول الله صلى الله عليه وسلم أشراف أمتي حملة القرآن وأصحاب الليل صدق الله العظيم وصدق رسوله
النبي الأمي الكريم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم كأنما اللؤلؤ المكنون في صدف من معدني منطق منه ومبتسم وكلهم من رسول الله ملتمس غرفا من البحر أو رشفا من الديم يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اس بد خوارانو کار روان شی جانان راغے اس با حفاظت کی یتیمان شی جانان راغے اس بسوک جواندے لوڑا پزمکا خخن کی اس با انسان اصل کے انسان شی جانان راغے آغا دی ماڑی دا کسرا رپی را غرزیگی اس با دا اسلام اچت نشان شی جانان راگے اس با بیت اللہ شریف سپاشی دا بوتانو اس با دا بلال پخلا ازان شی جانان راگے اے مسلمانانو گناہگارو مبارک شئی اس بعد قیامت تکلیف آسان شی جانان راگے دیر کا گناہگار دے خونات خوان دا پاک حبیب دے بچ پا پیغم جن محمد زمان شی جانان راگے بچ پا پیغم جن محمد زمان شی جانان راگے طول ملگر محبت سر درود شریف ہوا واجب الاحترام علماء کرام بزرگان دین معززین علاقہ میزبان او داعی محفل فضیلت الشیخ حضرت مولانا حافظ مطیع اللہ صاحب دامت برکاتہم او داغی جملہ برادریو د کور او د خاندان عزیزان تربوران او اهلیان علاقے د محبتونو د عقیدتونو د الفتونو پر خلوص دعوت باندے ستاسو دے علاقے تا یوزل بیا د حاضر دو شرف ملاو دے د قرآن کریم د ختمونو حوالے سرا د دے بابرکتا محفل انعقاد شوے مانوڑان دے حضرات علماء کرامو د خپلو قیمتی خیالاتو اظہار کرے تقریباً د ماسپخین منظرہ سے مسلسل ستاسو دا تقریب دا دستار فضیلت شروع دے اوسا دا ماسخوتن سکم
10 बजे के दो वाला दी। ज कोशिश कोम चे इंतहाई पुरमगज और मुख्तसर सो कलिमात स्तासो दौड़ान दे के एकदम अल्लाह रब्बुल इज़्ज़त ना दुआ गोया अल्लाह मा तद हक सच वैनाओ ब्या पे मुंग टोलो तद अमल कोलो तौफीक नसीब किया। नंचे रकम किताब खत्मुन दी दादा अल्लाह अजीम किताब दे ददे कुरान करीम और कुरान करीम के दनना सदपासा सल नमूना दी हजरात मुफस्सिरीन जिक्र करी दी और ददे कुरान दा पूरा नमूना दा अरनुम ददी किताब सर खपल मुनासिबत ते देता जिक्र वही ज़का दा अल्लाह जिक्र पदी किताब के दे देता इमाम वही दा इमाम यौमाना दा पेशवा मुक्तदा रहबर दा किताब जमा उस्ताद पारा मुक्तदा रहबर पेशवा दे द इमाम यौमाना दा लार दा किताब माओ ताता द हिदायत द जन्नत लार समय दे किताब ता यौनुम पनुमुनु के मुबीन दे मुबीन माना वाजिहा बयान वाला पदी किताब के द अल्लाह द तौहीद नवाला द पैगंबर द शान रिसालत पूरे और द पैगंबर द शान रिसालत नवाला द क़यामत पूरे और बयान वाज़ेह मौजूद थे ददी किताब यौनुम पनुमुनु के मजीद देव द मजीद माना दा बुजुर्गवार दा किताब खल्को के बुजुर्गी अजमत पैदा कई ददे किताब यौनुम करीम दे करम द अल्लाह रहम अगर इंसानानों के पैदा कई दा से ददे किताब ज़ियात नमूना हो अवामों के द कुरान करीम द्रे नमूना मशहूर दी यौता कलामुल्लाह वही द्वेमता कुरान मजीद वही द्रेमता किताबुल्लाह वही ज़दद द्रे नमूना मुताल्लका सो गुजारशात तासो दौड़ान दे दम कुरान कलामुल्लाह दे कुरान मजीदम दे कुरान चिदे दाद किताबुल्लाह नुमन दे कुरान ता कलामुल्लाह वले वही कुरान ता कुरान मजीद वले वही कुरान ता किताबुल्लाह वले वही ज़ददे हवाले सरा दुमरा वे पहला कुरान कलामुल्लाह मतलब दादे चे दादा अल्लाह किताब दा अल्लाह कलाम दे कलाम खबर होता वही कलामुल्लाह दा अल्लाह खबरे कुरान दा अल्लाह खबरी दी कुरान दा अल्लाह कलाम दे कुरान अल्लाह तिलावत करे दे कुरान अल्लाह लुस्ते दे हदीस पाक के राजी कल चश्मको आसमान नौ पैदा इंसानानो पेरियान नौ पैदा द अल्लाह अर्श प उबो दा मतलब च द अर्श द उबो मंस के यवा से तम नवा न इंसानानु न पेरियानु न हैवानातु न जमादातु न समंदरुनौ न गुरुनौ न इमारतुनौ न आबादैवे न मकानुनौ यौ शिजम नौ द अल्लाह अर्शो लांदे उबवे मंस के मखलूकात नौ अल्लाह रब्बुल इज्जत द कुरान करीम द सूरह यासीन द सूरह तौहा तिलावत पखपला कौ
اللہ دا دی کتاب تلاوت پخپلا کولو کلا چه حملت العرش فرشتو دا اللہ دا کتاب تلاوت واوری دا اغیوے تو بال امت خوشخبری دا اغا امت تا پارا کم امت تبا اللہ دا عظیم کلام ورکی خوشبخت اغا سنے دے پا کم سنوں کے با دا عظیم کلام پروتے خوشبخت اغا زبان دے پا کم زبان دا دے عظیم کلام تلاوت بکے گی الحمدللہ اغا خوشبخت نیک بخت خوش قسمت خلق زوتیو اللہ اغا عظیم کلام ماو تالا راکو زمکہ نو پیدا اسمان نو پیدا دا اللہ عرش پا ابو اغا زمانہ کے اللہ دا دے کتاب تلاوت پخپلا کرے مشکات کے حدیث تے فضائل قرآن حملت العرش فرشتو چے واورے دا اغیوے خوشخبری دا اغا قوم تا کم قوم تا با اللہ دا کتاب ورکی دا کم کتاب تلاوت چے اللہ پخپلا کرے دا کم کتاب تلاوت چا اللہ وائے دا کم کتاب تلاوت چا اللہ پخپلا کئی الحمدللہ اگا کتاب چا اللہ پخپلے تلاوت کرے دے اگا کتاب اللہ ماو تالا را کرے دے دا خوش خبر دا کنا دا اچھا تواسا او دا کتاب قسمت والا لملاو دے کنا دے لوئی قسمت والا دی چاہتا چا اللہ دا عظیم کلام ورک دا عظیم کتاب ورک دا دینا یو دا معلوم شوا چا قرآن کلام اللہ دے اللہ لستے دے دا اللہ صفت تے دویمت دا معلوم شوا چا دا کتاب چا کلا کلام اللہ اللہ لستے اللہ تلاوت کرے دے دا بیا دا اللہ صفت تے او دا اللہ صفت مخلوق نہ دے لہذا کم قرآن چھے اللہ لستے دے کلام اللہ دے مخلوق نہ دے دا اللہ کتاب کلام اللہ دے مخلوق وائے دا اللہ کتاب کلام اللہ دے مخلوق دا کاغذ مخلوق دے لا تعالیٰ قرآن دا کاغذ مخلوق دے دا گتا مخلوق دا پدے گتا کے پدے کاغذ کے دا سیاہی دا مخلوق دی پدے کے دا لکل دا مخلوق دی پدے کے دا کتابت دا مخلوق دے دا چھ لکلے دے دا لکن کے مخلوق دے خو نازلون کے اغا خالق دے او اغا چھ لستے دے دا اللہ کلام مخلوق نہ دے اغا غیر مخلوق دے دا کاغذ مخلوق دے مخلوق دا مطلب چھ اللہ پیدا کرے دے دا مخلوق دے سیاہی مخلوق دا کتاب مخلوق دے خو اللہ چے لستے دے دا اللہ کلام اگا مخلوق دے اچھا تواسا ام مخلوق دے ام مخلوق نہ دے ذکر چے دا چا کلام دے وائے کنا دا چا کلام دے دا چا کلام دے او پدی یو مسئلہ باندے سو وقت در لوئی اختلافات تیر شوی دا امامانو زمانوا امام شافعی رحمہ اللہ امام احمد رحمہ اللہ کلچ ددے امامانو زمانوا پا اغا ٹیم کے دا معتزلہ حکومتو دا ہارون الرشید بادشاہ زامنو امین و مامون او اغیتا معتزلہ عقائد خراب کرو دا اغی عقیدے خراب شوی وی برسر اقتدار را غلو عقیدے خراب ہوا پا دربار کے ورسر دا دربار مولیان درباری مولیان معتزلہ کے ناستل
اغی بادشاہ تزین جوڑ کر چے بادشاہ دا قرآن مخلوق دے، دا کتاب دے کاغذ دے، کتاب و کاغذ مخلوق دے، دا سعیدہ صحیح مخلوق دے، پدے کے دا لکل دے، لکل مخلوق دے، لہذا دا کتاب مخلوق دے، دا بادشاہ دا نظر جوڑ شا بیائی ورطوے بادشاہ تالا پتشتا ستا پدے مغدغہ کے رعیت کے یو عالم دین دے، اغیتا امام شافعی وی دویم عالم دین دے، اغیتا امام احمد وی شافعی و احمد دا دوارا قرآن تا مخلوق نوی دا دے وی عقیدہ قرابہ دا بادشاہ وقت امام شافعی را غستا امام شافعی تا وی چھتا وایا قرآن مخلوق دے کنا امام شافعی پویشا چھے دیتا دے معتزلہ و عقیدہ قرابہ کرے دا سچل والکول غواری امام شافعی اشارہ اکڑا چھے دا قرآن مخلوق دے سمطلب دی کتاب و کاغذ تے اشارہ اکڑا چھے دا مخلوق دے چھے بار راہوتا شاگردان والتوے شافعی سے تاکم کارو کا شافعی سے وہی دننا دربار کے ٹول درباریان معتزلہ ناستو اگئی زمانہ گرفت دا پارا دا منصوبہ جوڑا کرے وا زمانہ دا دین خدمت بندولو دا پارا دا سازت جوڑ کرے وا مام تعویلوں کا مام دا بادشاہ نظر پپلا تاو کا اشارہ میں کاغذ و گتے تا اکڑا بیانی ہوئے چھے دا مخلوق دے اللہ کلام میں یاد نہ کر وہ ما ورطا دا سی اشاروں پر جدا مخلوق دے زان میں تخلاص کر امام شافعی سے پر رخصت عملوں کا بس عملوں کا رخصت باندے عملوں کا زان اخلاص سنگا چرا اوتا امام شافعی سے بغداد پر قود مصر تلاڑا ملک پر قود وہ جدا ظالم بادشاہ دے معتزلی دے زمان عقیدے قراپی او اسم مجبوری امام احمد دا امام شافعی شاگرد تے دیکھ راوستا دتاوی احمد وایا قرآن مخلوق دے کا غیر مخلوق امام احمد ورتا بابانگ دہل دا بادشاہ پا دربار کے ہوئے بادشاہ القرآن کلام اللہ غیر مخلوق قرآن دا اللہ کلام دے مخلوق نہ دے قرآن دا چا کلام دے او دا اللہ کلام مخلوق نہ دے بادشاہ وقت ورطوئے چھے دا کاغذ دے دا گتا دا مخلوق نہ دی او ورطوئے کاغذ و گتا مخلوق دے کلام اللہ مخلوقا بادشاہ وقت کو پا مسئلہ نہ کوئی دا مولا کو نو دویم طرف تا ورطا درباریان و عقیدہ خراپا کڑے وا اپا مسئلہ نہ کوئی دا ورطوئے شاہ بوایا چھے قرآن مخلوق دے ورنہ جیل کے دیا چھو امام احمد ورطوئی تما جیل کے اچھے ہتکڑے رات اچھے بیڑے اچھے پابند سلاسل کے میں ظلم و ستمرہ باندے کے کوا لیکن دا احمد وینابا بدل نشی ما پرونم ویلی قرآن دا اللہ کلام دے مخلوق نہ دے ننم ویما قرآن دا اللہ کلام دے مخلوق نہ دے بادشاہ وقت ہوئے دے جیل لبوس جیل لبوت او روزانہ لس کوڑے وہائی او یو روایت کر آزی 40 یو کم 40 کوڑے روزانہ بے وہا او دا بادشاہ دربار کے بے حاضر و جلات بے راغستا بادشاہ بے وہ پتاسو میں اعتماد نشتا تاسو دا دی مولا لحاظ کا ہوئے دانن سم نہ وہی زما مخامق راوالی وہی داغا مخامق بے راوستا وہی صاحب دا مرقات ملال قاری الحنفی رحمت اللہ تعالی علیہ دا مشکات شریف پا مقدمہ کے چھکالا دا مسند احمد ذکر کئی پا دیزے کے دا یو خبرہ کرے مشکات شریف مقدمہ کے چھکالا دا مسند احمد ذکر کئی صاحب دا مرقات وہی چھے امام احمد یوزل دربار تراوستو وہی مخلوق جمع تماشگر ناستو پدی وقت کی میمون پنم یو علم دین دے
अगर चगा वावरे दा चाहते हुए चे सचल दे वे तो खबर नहीं बादशाह वक़्त इमाम अहमद रावस्ते दखल को मकाम के वही जलीला कही है इमाम अहमद दकोड़ो लाम दे दे मैमून वही जबार राखलब चमाऊ का तो इमाम अहमद से लग्या दे वही पकोड़ो बांधे वही यौ टेम के दा इमाम अहमद रंग मुतगय्यर शब परेशान शब बरे आसमान तरफ तो का तो च आसमान तरफ ते का तो ब्यादा अगीना वापस द अगप मख बांधे खुशाली आसार शुरू शब मक उपड़ा के दा अल्हम्दुलिल्लाह उलुस्ता खलक चे कला रुखसत शुल वो रजी रुस्ता द इमाम अहमद तपोस्ता दा मेमून लाड़ वर्तवे पर प्लान की उरस चे तरा वस्ते वे वाहली यौटेम चे ताला गुजार दर कस्तारंग मुतगय्यर श मुकम्मल बदल चरण दे बदल श और बरद दा से आसमान तरफ तो का तो शुंडे दे ख्वाजे दे वो यौ दम दे मख चमक वो खुशहाल शु और वापस दिलान दे ओ का तो अल्हम्दुलिल्लाह दिन वेला इमाम अहमद दाराज रात हुआ आया इमाम अहमद वर्ता वही जल्लाद चे जवालम जमाद लंग पटई पर तो गाख उलगे दा पटई उछले दा रंग में लंग में लाम दे रवान शा बदन कमीज तना यौ सादर लंग दे अगम लाम दे रवान शा ज परेशान शुम मासमान तरफ तो का तो मावे अल्लाह स्ताद दीन द पारा दावा हल कुरम कनम जमा लंग प्रेवत जमा इज्जत खराब शब सबाबा खलक वही फलान के मुला पतरबार के दखल को मख के तमाशबिनो मख के बरबन करे जामी थी इस्तेवे अल्लाह सिर पे जमा तो ही न दे द उलमा तो ही दे सिर पे जमा तो ही न दे द इलम तो हिंदे या अल्लाह कज़पदे मसला के पहकयमा जमा शर्म हया पर्दा तो साता वही दा वेलू जमा कम लंग चलान दे रवानो खुद ब खुद बदरा उखतो उन खता खुद ब खुद अगर बदरा उखतो उन खता दादा इमाम अहमद से अब हक्कानियत न खादा कम कमीज के उलंग के चेवाल ख्वाड़ल कम कमीज पर जेल क्यों इमाम शाफी से खबर शब हो इमाम शाफी से वर्ता द मिस्र न पैगाम राव ले दे दाम पर मिरकात किश्ता इमाम शाफी से वर्ता पैगाम रा ओले गो वो अहमद तजमा शागिर्द औजद उस्ताद मौजमा दो उस्ताद पता हक दे यौशिस दर नगवाड़म मना के बना अहमद से वो दास शिज दे चे उस्ताद जी माना गवाड़ी और जेल ते पैगाम रा ले गले दे चे माना कोम बेना वर्तुए टिक दा नबा माना कोम वे ताचे पकम लंग के द कुरान करीम द पारा वाल खड़ली दी दा लंग बताओ के और दा बमाला फेंक के माला बराव लेगी वो खबरदार इनसे बेना पदे ख्वालो के लत पत खदे दास्ता पर द बदन पर ख्वालो के लत पत अगा वाहलो के लत पत खदे दा बइन जिना इमाम अहमद अगा लंग वीस्ता तावे का कसले वर का चदा जमा उस्ताज इमाम शाफिला और सवा इमाम शाफिरा मौला चे अगा लंग वर और से दा ओबो के वाचो ला अगा ओबो अव्वल उसकले बाकी पसर्रा वाड़ो ले इमाम शाफी वे दालंग माता उसातई माला पदे के कफनम राकई का कबर किराना ला तपोस कई चे शाफी ताप दुनिया के कम दस्या मल करे दे चे उदे बखम इमाम शाफी वही जबान ला तवे अल्लाह बल में इस अमल नश्ता इस किरदार नश्ता खुदा से शागिर्द पे तैयार करे दे चद बादशाह पर दरबार के कलिमा हक बुलंद करो वाले बर्दाश्त करो तकलीफ
پہنچے لے برداشت کا حق مسئلے نہ رستا نشا اللہ دا اگا شاگرد کمیس میں تاتا شپارس کے راوڑے دے دا اگا شاگرد کمیس میں تالا شپارس کے راوڑے دے دادا امام شافعی سے اب نظریہ دا او الفاظ دادی کنا الفاظ دادی دا صاحب دا مرقات چے ویتبرک بھی یا ویتبرک بھی امام شافعی سے پدے کمیس باندے برکت حاصلو پا کم کمیس کی چھے امام احمد سے شاگرد وال خوڑ دی توجہ شتا دا درباری مولیانو کو ٹول نظر پا پیسوئی کا 10,000 ملاوی شوے کا 8,000 کا 2,000 کچھ ملاوی خیال مودے اگر کو ٹول نظر پا پیسوئی کر اگر کو ہم دائیو خبرہ کئی ویسے چلو شا خیر دے کدا ارچا حکومت دے ہم لگو با تنخواہ را کئی معتزلہ ورطوے وی دا ملاتا دیر اوہا خوپوالو پا دا اس اثر اونشا دا دربار مولیانو ورطوے وی یو بلا پینترہ در تخیو باچاتے وی سا وی سمال ورکا دولت ورکا اہدا منصب ورکا پیسے ورطا ورکا سخو ورلا ورکا چے دے اگا اگوری بدل بشی دا بدلے دلو نا رستا چے کالا دے بدل شو مسئلہ پریک دی خیر دے بیتے واپس والا اسم سیاست تے کانا وہ کامیاب سیاست دان اگا دے چے یوٹارا نہ لی اسم سیاست تے کامیاب سیاستدان اگا دے چھے پا انتخاباتو کے او پا بیاناتو کے او پا جلسوں کے در تشنہ باغونو کئی چھے اقتدار تا ارسی او پا حالت اقتدار کے بے وی دا کامیاب سیاست نقدا دا چھی اٹھارن بالی بادشاہ وقت وی ٹک دا وی نن چھے دربار ترا ولی امام احمد وحی وی نن دا دربار لگ سجاو کو او امام احمد بنن پشلی دلی پیزار کے نرا ولی امام احمد بنن پاگا یو لنگ کے نرا ولی نن با امام احمد تا دا عزت دستار پسر کئی دا عزت پیزار باورتا پخپو کئی کل سپینا جوڑا باورتا واچا وی پگڑے باورتا اوہ ہے سادر باور کے جبا قبا باور لواچا وی عزت و احترام سارا دربار کے بے حاضری اولگا وی امام احمد تا چے جیل کے کلا دستار پسر کا پگڑے پسر کا پیزار اخپو کے واچولا کپڑے ورطا واچولے او دا عزت کو باو دستار و جبے ورکڑا امام احمد تاوی رازہ بادشاہ وقت دربان دے نن مہربان شوے دے امام احمد چے دربار تراغے دربار کے گوری ار طرف تا چمک دے دمک دے کلاگانے دے رناگانے دے ار طرف تا دا خوشالے آثار دے وزیرانم ناس دے دا غیب پا مخ باندم دا خوشالے آثار دے سفیران ناس دے دا غیب پا مخ باندم دا خوشالے آثار دے بادشاہ وقت مقامک ناس دے نن اغم پتیش کے نہ دے غیظ و غضب کے نہ دے غصہ کے نہ دے جلال کے نہ دے نن بادشاہ وقت پا مخ باندے دا خوشالے آثار دے امام احمد تے اشارہ اکڑا احمد نن علتا دا جلاد پزے کے مود رے گا نن پا دربار کے جلاد نشتا رازا ماترا نزدیشا بادشاہ وقت زامتا نزدیکا چکل زامتا نزدیکا امام احمد تا وی دلتا ادرے گا وی درولو ادرولو نا پس اگا بادشاہ وقت اشارہ اکڑا اشارہ اخپل یو وزیر تا اکڑا وزیر یو صندوق راوڑا اگا صندوق دا امام احمد مختا کے قودا دا صندوق نے سر پور تکا پا صندوق کے دانانا 10 روز زرو دینار پراتو 10 روز زرو روپے پراتے وے اگا پڑکے دے زلے دے حسن و کلائیوہ خیستوے پڑکار کولو امام احمد تاوی احمدہ وحل دے دیر برداشت کرو تکلیف دے دیر برداشت کرو ستام بچے دے خزہ دے دا رونا بدے خوین دے بدے کور بدے کلے بدے علاقوں مال لبدے ترکمہ بپدے جیل کے پروتے دے پیسو تاو گورا دا زمادہ باچے دا نمی باچے قیمت تے احمدہ بس دے کنا پل زد پریک دا
خپل انات پریکتا خپل اغزور ورتیا پریکتا دا یو مسئلہ دا بدل کا لگ توریو کا لگ شام الفاظ بدل کا دم روایا چھ قرآن مخلوق دے کلام اللہ پکے موایا بس زمازت بم ختم شے ستازت بم ختم شے دا پیسے بوالے لار بشے امام احمد بعد کے شاگردانوں توے وہی قسم دے زجبہ پا دربار کے سمروال کے دا پا ارگزار با ایمان دا فولاد پشان مضبوطے دا خوچے کلا دا بادشاہ پا دربار کے زمام خطا 10 روز زرو اگا مضبوطہ تیلے کے قودلے شوا سری تے پر تک پڑکے دا اڑکے دا وہ ماں چاہے تو کتا ایمان میں اڑکے دا پریشان شم پزڑکے زمام خیالات راکلا احمد یو تمو لائے دا نور مولیان ندی یو تب وال خورے دا نور بانخوری یو تب پازی مت عمل کے دا نور بانکی وہ پزڑکے میں تزلزل راگے شکوک راکلا اسمان طرف تمیو کتا اللہ تمیو ہوئے اللہ وحل امتحان نو ڈبول امتحان نو مشقت امتحان نو جیل امتحان نو اگر یو شیزم امتحان نو خدا مال و دولت پلیتا دا امتحان دے اس میں دے ایمان حفاظتوں کا احمد صاحب ہوئی چھے ایمان حفاظت اللہ کا سینہ میں مضبوط اشوا دا بادشاہ دربار ترامخ کے شو 10 روز زرو تیلے تے لتا ورکرا بادشاہ تا ہوئی بادشاہ یاد ساتا دا احمد دمرا کمزور ایمان نہ دے چتبے پر نمہ بادشاہ والے دا احمد دمرا کمزور ایمان نہ دے چتبے پر نمہ بادشاہ والے دا عرص والے خوزا خپل مسالینا نہ تیرے گما قرآن کلام اللہ دا اللہ مخلوق نہ دے غیر مخلوق بادشاہ وقت پوشے چھ دا مولا بدلے دو والا نہ دے او دا خرسے دو والا نہ دے دا دوکا کے دو والا نہ دے دا خو پوہ دیو پا منصبم نہ دوکا کی اس بس کو وہ واپس جیل تیو سے چھ جیل تیوڑا دا جیل سپر ڈن تیوے وہ دی سڑیلا پا خوراک کے زہر ہوا اسے نہ سمید خوراک کے زہر ورک امام احمد رحمہ اللہ شہید کا جنازہ دا جیلہ رہا ہوا تھا دا کم امام احمد جنازہ چے دا جیلہ رہا ہوا تھا دا بغداد خلقوں کے مشہور شوا چے امام احمد پا جیل کے شہید شو دا بغداد دا خلقوں جذبات ابار شو دا ٹول بغداد خلق جنازی ترہ ہوا تھا کتابونوں لکھوی دی چھے 8 لاکھ افراد جنازے ترہ ہوا تھا 56,000 نزیات زنانہ جنازے ترہ ہوا تھے اگر جنازہ چھے پلارہ تیرے دا پیوکلی کی یہود آبادو اگر یہودو چھے دا امام احمد جنازہ کا تھا تپو سے کا دمرلو یا جنازہ دا چادا خلقو ارتوے دادا مسلمانانو امام وفات شوے سنگا وفات شوے دے وہی جیل کے وفات شوے دے یہودو وے دے مسلمان دے امام دے بادشاہ مسلمان دے امام دے بیادا مسلمان پا جیل کے والے خلقو ارتوے دا بادشاہ وقت سرے پا یو مسئلہ اختلافو دنیای ورکولا دولتی ورکو او دا منصب وزارت ورکو خو قبولی نکو جیل برداشت کو بالآخر جنازہ دا جیل ہوا تھا یہودو چدا امام احمد غیرت اکتا اتل الزر یہودو دا امام احمد جنازہ کی ایمان راوڑا 18,000 یہودو دا امام احمد جنازہ کی ایمان راوڑا او صاحب دا مرقات ہوئے چھ 60,000 یہودو راوڑا ایمان دومرا لوت زویم چھ دا علماء جوندم دا امت دا پارا رحمت دے و دا علماء وفات و شہادتم امت دا پارا رحمت دے دا یو مسئلہ اگا امام احمد سمرا لوئے سڑے اگا امام احمد وفات شا دا دے امام احمد زمانہ کے یو بل بزرگ دے
اغیتا سر سقطی رحمہ اللہ اڑیر لوی بزرگ پیر دے اگا چه کلا وفات شو سر سقطی رحمہ اللہ یو مرید پا خوب کیوں کتا مرید خوب کیوں کتا ورطوی پیر سیب اللہ تا سر کما معاملہ ہوگا دے ورطوی اللہ زانتا ادرو لب وی ماتوی چه اے بوڑا وایا مالا دے سراوڑی کم دس عمل چو دے بخا سر سقطی رحمہ اللہ وی چه اللہ زانتا ادرو لم ماتا وی اے بوڑا وایا کم دا سے عمل دے روڑے چه زدے پیو بخم وی اللہ چه دا آوازو کا زما پا بدن خوالا شروع شوا پا تندیو پا بدن میں خوالا راکلا دا حیبتو دا یارنا رپیدم ٹول بدن میں رکھے دا اللہ تا مقامکم اللہ زبتا تا کم عمل خیم چه پدے میں او بخا وی اللہ را تا وی سر سکتے میارے گا مپریشانکے گا ستا یو عمل دے تما پاگا یو عمل بخلے یہ ستا سدے یو عمل پاگا عمل میں بخلے سر سکتے وی زما ذہن عبادتونو تلاڑ تحجدونو تلاڑ ذکرونو تلاڑ تلاوتونو تلاڑ روجو و منزونو تلاڑ اللہ چه دا کم عمل بی چه تازه پا اغا عمل بخلے وی ذہن میں اخوات لہ اللہ را توی او سر سکتے سوچ مکوا مپریشان کے گا زدر تیو عمل خیمہ پاغی میں بخلے تاجد ندی حج و عمرو زکاة و صدقات نا وڑو کے عمل دیستا پا خواب و خاطر کم نشتا اللہ وہ کم عمل دے وہ ایسر سکتی اور رستدہ نیر پغاڑا ناسوے سن پغاڑا او دس دے کو او استانا لاند خپو طرف تا امام احمد ناستو استاد او دس اوبو پا اغر آوانے تا چه کلو کا تا چه امام احمد لاند ناستے او زبرا ناستے تا چه داو کا تا چه امام احمد لاند ناستے زبرا زماد او دس اوبو پا اغر آوانے دی و استا پزڑ کے دا خیال راگے چه امام محمد خلوی عالم دین دے دا قرآن عالم دے او زما دا او دا صوبہ پا اغر آوانے دی وی تا دا عزت او دا احترام دا وجنا اگا زینا پاسے دے شاہ طرف تراغ لے بولے عنوان کئی قرآن کئی نہ بس بداخری خبر کم توجہ شتا خبر توجہ شتا امام احمد ورطوئی سر سکتی تا اللہ وی او سر سکتی تا او دس کو ستاد او دسو با کتا روانے وی لاند امام احمد ناستو ستا پزڑ کے دا خیال راگے چه زما دا او دسو با دا روانی دے امام احمد طرف تا او امام احمد دا قرآن عالم دین دے امام احمد لوی عالم دے زما دا او دسو با غا طرف تا روانی دے تا دا عزت او دا احترام دا وجنا دا خپل زینا پاسے دے دا غشا تراتاو شوے ادھے خبرم نکا دا غخپو طرف تکے ناستے اغازے کے دے او دسو کو کور تلاڑے او سر سکتی وایا تا دا امام احمد قدر ولیو کا اور توی اللہ ستا دا قرآن عالمو زکا میں قدرو کا اللہ اور توی سر سکتے تا دا قرآن دا علم قدر کرے زستا قدر کو تا دا قرآن دا علم عزت کرے زستا عزت کو تا دا قرآن دا علم احترام کرے زستا احترام کو سر سکتے میارے گا زلال شاہ سر پہ دا امام احمد پا قدرو پہ عزت میں او بخلے مورد تا وی خوب کے وی اللہ راتوے چھ پا بل یو عمل امنا پا دی عمل میں او بخلے چھ تا دا قرآن دا علم قدر کرے دا قرآن دا علماء قدر بکوی انشاءاللہ اچھا تواسرہ کو با انشاءاللہ لگ نور اچھا تواسرہ
مدرسی جماعتنا با آبادو انشاءاللہ خانقاہونا تبلیغی مراکز با آبادو انشاءاللہ مجاہدین و دا مجاہدین و مراکز و تبا دعاگانی کو انشاءاللہ دا پیغمبر خدا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ختم نبوت دفاع با کو انشاءاللہ دا پیغمبر دا مقدس و پاک جماعت حضرات صحابہ کرام اہل بیت اطہار دفاع با کو انشاءاللہ پدے خپلو علماء باندے اکابر باندے علماء دیوبند باندے پدے با مکمل اعتماد کو انشاءاللہ اللہ دے پدے خبر و دا عمل کولو توفیق نصیب کی واخر دعوانا الحمدللہ